بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ اذا جاء نصر اللہ والفتح۔ وہدے کہ کیت کمک اللہ ءِ ءُ کامیابی۔ ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ تو گندئے مردماں کہ داخل بنت اللہ ءِ دین ءَ لشکر لشکر ءَ۔ فسبح بحمد ربک واستغفره انه کان توابا۔ نی پاکی ءَ بیان بکن گوں وتی پروردگار ءِ توصیف ءَ ءُ چہ آئی ءَ بخشش بلوٹ، بے شک کہ آ مزنیں پہل کنوکے۔